صاحب شان سئیں پروفیسر سیف اللہ ماشا سئیں کوں دعوت ݙیساں، آ تے اپݨا کلام سݨیسن۔ انہیں دے استقبال اچ تالیاں۔ سئیں سیف اللہ ماشا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تھورائت ہاں تساں تمام دوستیں دا، خاص طور تے شاغل سئیں دا، معراج سئیں دا، خاص طور تے شباب خان دا، جیڑھا علی پور تے ریاست دے ہک پل دا کردار ادا کریندے پن۔ اور بہت خوشی تھئی ہے کہ اڄ ایں پروگرام دی صدارت سئیں مرشد امان اللہ ارشد سئیں کریندے پن۔ مہمان ساݙے دوست مزاری صاحبان تشریف گھن آئن۔ باقی تمام دوستاں دا شکر گزار ہاں۔ ہک ݙو بند سماعت فرماؤ کہ سروں ننگی وال کھنڈا شودی، رل در در لفظ ردا آکھے۔ سروں ننگی وال کھنڈا شودی، رل در در لفظ ردا آکھے۔ کہیں آکھے کالی ݙیݨ بلا، کہیں کیا آکھے، کہیں کیا آکھے۔ کہیں سجھ دی قاتلہ آکھ ݙتے، کہیں سوجھلے نال دغا آکھے۔ گوگ دام نماشاں کوں محشر، کہیں پاڳل چندر دی ماء آکھے۔ گوگ دام نماشاں کوں محشر، کہیں پاڳل چندر دی ماء آکھے۔ اور ہک بند کہ کہیں سر دے نال رلا ساکوں یا وت کہیں ویݨ دے راہ رکھ ݙے۔ کہیں سر دے نال رلا ساکوں یا وت کہیں ویݨ دے راہ رکھ ݙے۔ کوئی راہ کڈھ روح دے نکلݨ دا یا روح دے پیش گناہ رکھ ݙے۔ کہیں ثور دی سمت بھکا ساکوں یا طور دی پشت پناہ رکھ ݙے۔ ساݙے محشر ٻلدے سینے توں کجھ بھا چا گھن، کجھ ساہ رکھ ݙے۔ ساݙے محشر ٻلدے سینے توں کجھ بھا چا گھن، کجھ ساہ رکھ ݙے۔ اور کہیں نڳل تے نانگ نماشاں دے سجھ نال پنہیں کوں چک پاتن۔ مہربانی۔ کہیں نڳل تے نانگ نماشاں دے سجھ نال پنہیں کوں چک پاتن۔ مجبوریں چار دیواری وچ بے وس تھی جہیں کوں چک پاتن۔ کہیں اپݨے آپ کوں بھا لا تے ول ٻلدیں بھہیں کوں چک پاتن۔ جݙاں محشر بھوئیں دے بھاڳ لٹن، اسمانیں ٻہیں کوں چک پاتن۔ جݙاں محشر بھوئیں دے بھاڳ لٹن، اسمانیں ٻہیں کوں چک پاتن۔ اچھا، ہک ایویں مرشد ہک لفظ ہے جدا۔ مزاری صاحب، ہک لفظ ہے جدا۔ اے جیڑھا جدا دا جیڑھا نقطہ ہے نا، اینکوں چا تے اتے رکھیں۔ کہ ڈھیر پندھ ہے میݙا، میکوں راہیں نہ جھل، میݙے قدمیں تے ہر ہک قدم آݨے۔ میݙے ارمان ٻالیں دے سینے اندر، میݙا جذبہ جوانیں دے کم آوݨے۔ میں پیمبر ہاں رلدے ہوئے وسواس دا، میݙے ہتھیں میݙا سر قلم آوݨے۔ واندا ہوویں تاں آ ڄل ݙکھاواں تیکوں، کتھ صمد آوݨے، کتھ صنم آوݨے۔ شرط ہک ہے میݙی نال ڄلدیں اگر، جݙاں ٹکرے کوئی توں جدا تھی ونڄیں۔ سڄے پاسوں جیڑھا تیݙے نقطہ کھڑے، اینکوں سر تے رکھیں ول خدا تھی ونڄیں۔ ایویں ہک بند، نظم دے کجھ لائناں ہن آزاد نظم دی۔ ہک مشترکہ مسئلہ ہے، کوشش کیتم اوندا حل۔ ہو سڳدے غلط وی تھی سڳدے۔ کہ جݙاں میں آپ کوں ݙیہداں، یار تھوڑی کر۔ جݙاں میں آپ کوں ݙیہداں، سچینداں کون ہوساں میں؟ جیکر میں ہاں، تاں میں کیا ہاں؟ میکوں کتھ لو بݨایا ڳئے؟ میݙی دھرتی تے ہووݨ دی ضرورت پیش کیوں پئی اے؟ ازل توں لا تے اڄ تاݨی ہزاراں سال دی میں توں مسافت کیوں کرائی ڳئی اے؟ میکوں اسمان توں بھوئیں تے اتاریا ڳے تاں کت سانگے۔ میکوں اتلا سواریا ڳے تاں کت سانگے۔ میݙی تخلیق دا مقصد جیکر اوندی عبادت ہے، اوندی پہچاݨ ہے جیکر، تاں ول میکوں زمانے دی ضعیفی دے ذمے لا تے حیاتی دے متامیں وچ پھسایا ڳے تاں آخر کیوں؟ خدا کوں میں تاں نئیں آکھیا، میݙا اللہ بݨا میکوں، میݙا سئیاں بݨا میکوں، میکوں ݙیکھݨ کیتے اکھیں، میکوں دلدان کر ݙے توں، میکوں انسان کر ݙے توں۔ جیکر انسان جڑیسی تاں بھا دے وچ سٹیسی نہ، میکوں ایویں سڑیسی نہ، میکوں ملاں نہ دڑکے ݙے، میکوں ملاں نہ دڑکے ݙے، میکوں ملاں نہ دڑکے ݙے۔ کتھائیں سڑکاں نہیں ویندیاں، کݙہیں رستے نہیں ویندے، کݙہیں زندگیاں نہیں ویندیاں، کݙہیں گستان نہیں ویندے، کݙہیں دھرتی نہیں ویندی، کݙہیں اسمان نہیں ویندے۔ جیڑھے پاسے وی ویندا پئے، فقط انسان ویندا پئے۔ جیڑھے پاسے وی ویندا پئے، فقط انسان ویندا پئے۔ غزل دے ݙو شعر کہ ہجر جیندے وی گھر ڳیا ہوسی، ہجر جیندے وی گھر ڳیا ہوسی، پیار اوندا سور ڳیا ہوسی۔ ہجر جیندے وی گھر ڳیا ہوسی، پیار اوندا سور ڳیا ہوسی۔ لاش کھلدی پئی اے دیوانے دی، لاش کھلدی پئی اے دیوانے دی، کھلدے کھلدے گزر ڳیا ہوسی۔ لاش کھلدی پئی اے دیوانے دی، کھلدے کھلدے گزر ڳیا ہوسی۔ تہاݙی نظر کہ بعد تیݙے ہوں کن تے ونڄݨا ہا۔ بعد تیݙے ہوں کن تے ونڄݨا ہا، کن تے ونڄے ہا مر ڳیا ہوسی۔ بعد تیݙے ہوں کن تے ونڄݨا ہا، کن تے ونڄے ہا مر ڳیا ہوسی۔ اور کیندی زندگی کوں بھا لڳی ہوسی، کیندی زندگی کوں بھا لڳی ہوسی، سوجھلا کون کر ڳیا ہوسی۔ ایویں محشر غزل نہیں تھیندی، ایویں محشر غزل نہیں تھیندی، پیریں توڑیں پگھر ڳیا ہوسی۔ ایویں محشر غزل نہیں تھیندی، پیریں توڑیں پگھر ڳیا ہوسی۔ اور ݙو شعر کہ ساکوں ضرباں ݙتیاں ہنی، ولا تقسیم کر چھوڑی۔ ساکوں ضرباں ݙتیاں ہنی، ولا تقسیم کر چھوڑی۔ اساں تقسیم تھئے ہوئیں کوں ٻیا تقسیم کر چھوڑی۔ اساں تقسیم تھئے ہوئیں کوں ٻیا تقسیم کر چھوڑی۔ اور تیݙی روح رہ ڳئی جنت تے بت اسمان توں بھوئیں تے۔ تیݙی روح رہ ڳئی جنت تے بت اسمان توں بھوئیں تے۔ میݙا آدم تیݙی قسمت خدا تقسیم کر چھوڑی۔ میݙا آدم تیݙی قسمت خدا تقسیم کر چھوڑی۔ اور اساں گگدام لوکیں دا الا، اساں گگدام لوکیں دا الا، انڳلیں اشارے ہن۔ ساݙیاں انڳلیں قلم کر تے الا تقسیم کر چھوڑی۔ اساں گگدام لوکیں دا الا، انڳلیں اشارے ہن۔ ساݙیاں انڳلیں قلم کر تے الا تقسیم کر چھوڑی۔ اڄ میرے کوں ٻہوں خوشی تھئی کھڑی ہے۔ ہک میرا دل آہدا پئے تہاکوں ہک نظم سݨا چھوڑاں۔ لیکن اے نظم چپ کر تے سݨسو۔ اے میں تہاݙے اڳوں ہتھ ٻدھیندا پیاں کہ بھوئیں ترامیں دی ݙے ساݙے پیریں تلے سجھ قیامت دا سر تے کھڑا کر ݙتی۔ واڳ زندگی دی ݙتی چا وحشی دے ہتھ، جڳ تے جیوݨ کوں ساݙی سزا کر ݙتی۔ ریت وانگوں رلیوں ٹٻے ٹٻے اتے، ساݙے گھریں دی مالک ہوا کر ݙتی۔ روح دے آدم کوں رولی چا راہیں دے وچ، بھوڳ بھاڳیں دا سینہ صفا کر ݙتی۔ ساݙیاں چیکاں تے کوکاں وی سݨدا ریہائیں، ول وی کہیں موڑ تے ساکوں پکڑیا نوھی۔ کئی گزر ڳن زمانے تیݙی ڳول وچ، ساکوں خوابیں دے وچ وی توں ٹکریا نوھی۔ اور تیݙی مرضی دا سجھ ہے ابھردے جݙاں، ساݙی ننگی زمین تے زخم کر ݙیندے۔ خون خیمے دی خاطر جݙاں وہہ ونڄے، خوف خونی دے متھے رقم کر ݙیندے۔ سر سریریں دا چاوݨ لڳے سر جݙاں، سر پھریا کوئی سر کوں قلم کر ݙیندے۔ بکھ دے برقعے بغاوت لہاوے جݙاں، راڄ رڄ ݙے تے باغی ختم کر ݙیندے۔ ایہو پتھریں کوں شاید سکھالی کھڑی، تیݙو تݨیے جیرھا پیریں کڑچھاں لڳن۔ حق الائے جئیں جتھاں اوندا اے حال تھئے، توݨے معصوم ہا سینے برچھاں لڳن۔ اور تیݙے بھیڄے ہوئے ارمانیں احسانیں دیاں سیجھاں ساجھ ہݨ تے کے تئیں سجیندے ویسن۔ من مسافر دے قاتل دے پیرے پکڑ، پیر پرکھے کڄیندے ونڄیندے ویسن۔ عزتیں دے محافظ بھرا بھیݨیں دے کڄے سریں توں بوچھݨ لہیندے ویسن۔ ماء محبت دی مرثی مسیتیں دے وچ پتر بتیں دی پوجا کریندے ویسن۔ تئیں تکھاجی ݙکھالی ہے کن آکھ تے، تئیں تکھاجی ݙکھالی ہے کن آکھ تے، جیویں آدھا ڳیوں اونویں تھیندا ڳیا۔ چندر، تارے، سیارے فلک جھݨ گھدے۔ جیرھا ہردا ڳیا، بھوئیں بھکیندا ڳیا۔ جیرھا ہردا ڳیا، بھوئیں بھکیندا ڳیا۔ جیرھا ہردا ڳیا، بھوئیں بھکیندا ڳیا۔